لا، هذا ثورة هي يوتيوب. توجور يوتيوب لو روتور. فات ديجا ونديني هزو الفلاون مليح. سي فري الغيبة شحال ذا شو عقلا نوالد فوالا يا انا ونديني سكيما اونكوراجي فريمون دوالا. غير طاس لي كومونتير يكتبهم. au fait il y a un très bon feedback كي يقارن un bon retour. سورتو كي فرحة مليح حتى سيدي يقارن بلي سا ما ايدي دونك كي لو بوت دويني دونك يعطيكم الصحة بيان سور. فوالا بغاو ندينا كان يفو ماتر ان جيم ابوني ثاني تجم لي كومونتير وشو باسكو بونير في ديال كان l'algorithme يوتيوب au fait plus il y a des trucs positifs les inscrits les commentaires les j'aime et l'algorithme il la recommande donc ça va toucher un maximum الغاشي. نكون البوتنا كاينين سي لا بروموسيون تقبايليتنا. فوالا خاطر كوميم الكونتوني تقبايليت كداش يتجان خدمه داك لي بتيت فيديو لي بتيت تويني او فات لي تري ميغر تري بوفر الكونتوني تقبايليت. تروح تورا هكا لوكسيدون امريكان اتسيتيرا تطابي نيمبورت كيل شونسون ضاف لي طابلاتور لي بارول لي كوفر لي ريبريز ليستوار ليستوريك ليستوار تو لا شونسونير نكون إذا خاطئ. سي دوماج دونك جابورت ما بتيت توش. فوالا سي دي شتي موتيفين دونك مي سينو لا شين جوستومون elle a dépassé 1000 abonnés. Je suis content. Justement يون خميد ان كومونتير ينيد je suis le 1000e abonné يناد برافو يناد كنا تصل الحوايج العالي ناس يعطيك الصحة. وبعض الناس الوكازيون لي ميلايين لي 1000 abonnés ناس ياتي شوازي اون شونسون مي لا سي اما بورتي سنارت ادخم ان تيتو يناد خميد جدي نيدير لا شونسون جدي تري بيل شونسون دايور لون دي بروميير كويت رغيغ الحفظة. حفظت فوالا الي ابوردابل تبينا كا بوتيتر توعر بور سيرتان هكا مي كلشي الخدمة على كل حال. دونك كني تيدغرمت قلتي ترى جيك نيدير هاد السياد خمان تيتو تيني مغد ما إلا يصلحاو نخاتيها. بون تيد سدندنا كي ثورا شوية دغنا اون بارتي ومن بعد نروح لي زيكسبليكاسيون. فوالا هات نتورا تيد نسدندن لونتومون اخر هكا. اي موجة تجي الفجار اي شرقي يطج في الصيفات اي راسي والوسكاني قدر ينشفانك مدن في اللاس هاوري السين مسكين ومجار بيكشم غريق اي زميت ذي تنصفاصا غاس يموت ماشي ينكر ما سكر ديقر يمسا تزرع ما شحال ذا جدك يمغينا يا توجدا يولين سمدي بضو حمال انو فازيغ كريب الدنيا تمالا.
رسد ثافل سقيني ينهز وذرري طرف سرزير وغريب انا نسي باش تجي يغاب يعاق عليني روح وزرا نساني رفض انتي صقض انت فاتا وذي زدغنا كيني واقو. Donc oui, le début, le deuxième refrain, c'est le même le premier. Bon, bah, à la fin, il a l'outro. L'outro, c'est la fin. En fait, c'est les mêmes accords, sauf que il a nida تخدمض شغل un temps et demi, il a nida, c'est tout. Donc, de commencer, c'est quoi l'arpège? En fait, c'est un arpège simple. Ok, c'est un خدمة سو ستيلو كان استقبايلي كان كاينه خدمة رجل كان تورا عندها حتى هي فوالا استقبايلي مي سا مارش ميم استقبايلي سا مارش هذا الكورة زويا اذا ديفا واخيلا خاطر ديفا نورمال ناس ديفا مقلوبين هاثان زويد لاربيج دونك أرجو كان تورا الزغامة مقلوبة ديفون خاطيها. دونك لاربيج هكا ويثورا باغ اكزومبل سي المي مي مينور هكا راه دفا دونك كات طروا كات تسمى المي لا باسين سي لا سيزيام كورد لا كاتريام دان كون تو لا بلاك كون تو بلاك لاكور دو مي لا دوزيام كاز c'est un mi dernier. Donc la chanson يدير قال تقصر la quatrième corde donc 2 هكا مي واش تخدم هذه 4 3 2 3 1 3 2 3 واش تخدم هكايا خاطر الكاتير لا باسينس فوالا ويد لاربيجينس هكا هاثان بلاكير المي 4, 3, 2, 3, 1, 3, 2, 3, 4, 3, 2, 3, 1, 3, 2, 3 هذا دونك كاين كاين دونك ترينيس وين نقولوا من لاربيجيني باسكو يعني لي سيد الماكر ان بو بارتو سي ان تريك سامبل لي كورون كوا ما إلا ذوينا شغل وسي زرا وسي نمارية كان كاين وسرحنا ريفاس النيس هذه كني قارني لي الدوا ريبيتي اما يوغال تيدي يخدم دون مانيير فلويد هكا ما إلا ذا البتيتي فايني هكاين اون فيت ويسمى ناس امر هامر يعني سلونجليس تقنيزي صافي دير تفطيس هكا ايوا شو تفطيس هكا en fait quand tu attaques la corde quatrième corde à vide ومن بعد توفطكها ومن بعد تخدمها اللي فيه هذا il faut voilà ها oui c'est un mi. Donc voilà, فهمتي ومن بعد كوماسا غني بون هادي خدم دو فوا مي بعد كوماسا غني هذا دوزيام فوا ومن بعد غني هاي موجة تجذي الفجار هاي شرق يطش في الصيفاس دونك دايني دغنا كيثورا يعني دغنا بون تكوماسي قبل دو فوا مي ومن بعد تكوماسي تغني دونك تخمض داني دو فوا مي ومن بعد تخدمض التريكايني en fait ويني سي بون دو فوا مي از دعوذة بون دو فوا مي ومن بعد ري ماجور دويتو بعد خموان
وتقول ضرب مي. دونك دو فوا مي ان ري دو مي طون دو دو مي طون ري تقول ضرب مينيوم. ان دومي طون هذا الدومي طون يني سي با سورسي هكا ان دومي طون. باغ اكزومبل هذا خماد ان دومي طون دو هاثان دو اوليو 8 نوت تضيف 4 نوت كان هاثان 2 0 1 0 فوالا. ومن بعد فوالا سي تو دوي الدومي طون هكايا. دونك هاد يوغال ومن بعد توجور اتكمل اما دوغالك نرمي مينور. غسي ونوسكاني قدارا ينشفانك مدن في الناس. سي لا ميم شوز. او فات ثيد مكثا ثيد فقا إلا على ان دومي طون ري هاثان ان دومي طون ري دوي هاثان دومي طون ري دوا 0 2 3 0 4 نوت. ان طون كومبلي سي 8 نوت. دونك هادي فا و ميم طول عطاليهم تاعني ضوضانيهم. دونك لي زاكور اما تكوماس الاغنية دو فوا مي ان ري دومي طون دو دومي طون ري هوب ادخل ضرب مي وازد عاود دانيا اتقصر مي بلا غنية دو فوا. ومن بعد انا زد عاوض دو فوا مي ان ري دومي طون دو دومي طون ري وادخل ضرب مي. ومن بعد كاين عاوري السين مسكين ومكار المكشم غريكار اي قزمي ثذي تنصفاصا غسي يموت ماشي ينكار ديما زكار ديك رقماسا. دونك نكمل هكا ها اما دوال ضرب مي لا دوزيام فوا. عاوري السين مسكين ومجار المكشم غريكار اي قزمي ثذي تنصفاصا دونك داينيا مي عاوري السين مسكين اون فوا ري. ومن بعد ان صو ويسمانس ان سي ماجور هاثان خماد الشي ماينس هاثان ان سي ماجور. او فات يا مباريق لا دوزيام كاز. ومن بعد نتا ثوري لقى ان سي ماجور ثيا ان دو تيلي لعن تاينيا شغل ثلاثة من كنوش نحوج جراوين نحوج سيناي كان ادي فراكا هاثان ادي فر دو كات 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 هكايا صار ديريكت ها اما تباريض كيثور هذا وي هذا وي باري هو ادروح السيني ضوضانية لا كاتريام كاز بور بلاكي لا دوزيام كورد اي لا كاتريام كورد لا باسين ستيس اي لا سانكيام اينيا. دونك هادي فال دومي طون سكه ذاينيا بوتيتر بور سيرتان السنيار شغل ما تخدمطي باسكو هادي ليا دومي طون سي ماجور دومي طون سول ماجور ومن بعد ان طون كومبلي ان طون كومبلي دو ماجور. هذا عاوري السين مسكين ومجار المكشم غريكار اي زميت ذي تنصفاصا فوالا. دونك كما تقول ظهر دو ان دو ان طون كومبلي اتوال ظهريت خمزيون دوزكين ودوال ظهر مي توجور سافيك لي في امور. دونك هاتن سويفي تورا سويفي د يضوضاني وهاتن ها نزد عاود اسل عقل ها
السين مسكين وميار رميك شمغريار هاي زميت ذي تنصفاس غسي يموت ماتي ينجار إما زكار ديك ريماس. دونك فوالا اما ديني ان طون اي دمي هاتي دخل مساكي ان طون كومبليت دارو لازقين وي هوب فوالا كاينين ومن بعد ما دو لارمي توجور وريت مسكين وميار رميك شمغريار هاي زميت ذي تنصفاس غسي يموت ماشي ينجارة إما زكار ديك رقماس. دونك دايني دو فوا مي وريت مسكين وميار رميك شمغريار غسي يموت ماشي ينجارة demi temps هذا demi temps دو demi temps ري وتقول لارمي العالم. دونك الشي ما يني خاطرتو هكايا تيشكود غادا تغني اون شونسون هكني كونتينيو كاينه ما لا فان اما تحبس داك نو تعلم راه ندي دوزر سي بور سا كيجي زيد كيخدم هكا يتنقاشا مي سي با غراف فوالا. دونك ليسونسيال نسعى الوقت هكا. دونك ارجو ده اسخ مع بوز بلاد مكيان. غسي يموت ماشي ينجارة إما زكار ديك رقماس. دونك ثاني شطوحي دغنا كايني دو فوا مي اون فوا ري ان دو دومي طون هكا ري دومي طون وتدخل لارمي هذا ومن بعد ديك الشمال لابارتي ني قارنك لو بون هكا. فات خاتي ماشي لويد البون ويا اديني فات لا شونسون ساعه كاين تروحون بليزيور بارتي وفات وايس نسمي تكاك البروميي كوبلي. دونك فوالا دونك غادي نسبليكي ويني هذه غلطه هذا شحال دا جدي مغينا يا زوج ذا يولين سمدي بضو حمال انو فازي غيري بدني تمال. دونك ذيني لين ثلاثة لي دومي طون كونسيكوتيف هكا. دونك ويا هذه لي ان دو طون كومبلي وفات مدينة ان دو بلا مانيير دومي طون يفان سيت ان طون كومبلي هذا دو اون فوا
Voilà, donc il y a un do complet, ré demi-ton, ré demi-ton, هذا فوالا هذه اللي ان دو هذا ان دو demi ton ré demi ton do demi ton sol تقول مي ton complet من بعد ري 3 فوا عندها حديث وجده يولين ان sol السمدي بضو حمال انو فازي غيري بالدنيا تمال ادخل في الاداء هاتان ازد عاوز اصل عقل سويفي مدي زوزانيو ماذا لا فاني هذه تالتيرني يرنا ري سول ري سول ومن بعد هذه لي ان مومون دومي طون ري دومي طون سول ومن بعد اوب هادي على ردينا دونك هاتان تاتي تغنى اخر هاتان وجده يولين صوت سمدي بضو حمال ري انو فازي غيري في الدنيا تمالا دونك هادي يخدم ري هادي يقول الرسول من بعد يخدم ازقن صول ازقن ري ودي يقول ارمي هاتان اروياتي الكل مي نورمالمون يعني تسويف ميضوضاني و سي سامبل سي لي ميمزاكور كانيك دويران ومن بعد نكمل ومن بعد لو بون هادي ما ديو عليك نرمي هكايني ورنوخي ميقوث البراق فارس دثافة سقيني ينهزو ذرري طرضا سيسهر غريب انا نسي باش تجيك يغاب يعرق على عيني روح عاوز انساني وفات ذيني بوخ الماط ذانا كيسخر بشاط كي لو بون فوالا هاتان ويثو راكيا لو بون هذي كوماسا افيك 4 4 دومي طون do demi-temps ré demi-temps do demi-temps sol demi-temps هادي فويني هذا هي لي demi-temps ذويني خما سبوز تستمتع لكن يقوم هاتان فوالا دونك هيك ها هادي فاك دونك ورنوحي ميقوث الغرام تو ديري لا ميوزيك خاطر سي سي لا سيونس لي مات لا ميوزيك فوالا دونك او فات يلاق 4 لي دومي طون يني يلاق اون كونتينيو هكا دفون فوالا سي تو دونك ورنوخي ميدوز الفراق بعد يغادر الري
غرست ثافت سكجني. دونك وي وندنا كالي دومي طون يني ومن بعد ري كومبلي كديوال رمي واش دعاون ينهز وذر حقا ينهز وذر ريال طرضا سيزهر وغريب انا نسير جدي يغاب يعرق علين يروح وزران ثاني. دونك قل بون يني لا دوزيام بارتي ادي كوماسيا هاتان ادي كوماسيا demi-ton do, demi-ton ré, demi-ton do, demi-ton sol ادي قول ان طون كومبلي ري ادي ولا رمي ادي خدم ان طون يدمي. وديوال ري ري ان طون يون ومن بعد ديوال دو ادي خدم ان طون يدمي. دعاوزة سويفيم دي ضوضانا عشان ينهز وذر ريال طراب سيسهر وغريب انا نسير جدي يغاب يعرق علين يروح وزران ثاني. بعد دوزيام رفران انتي صقفن انت فاثا وذي زغلكيني وابو من ايانا نثون زوري الدرس وياتا اظل فرق سقف سلي لحو افكنتي وقرب المريات مثل يرات اجار سنادي ذهوى لا ميم شوز دوزيام كوبلي يني ومن بعد هذيك الشمال لوترو عرفناش لوترو على فان سي لا ميم شوز. مثوالا مثري مذزف تفاثا دونك ذايني هذان دونك امزقلي هاتان امزقلي دو كومبلي ري دومي طون دو دومي طون سول دومي طون اديوال مي رجعت كان ما مادم كثير ما إلا طون كومبلي نا exact mi un ton complet donc do ton complet ré demi-temps do demi-temps sol demi-temps ré complet وديو على ري كي يخدم دو فوا يدمي هكا ديو على الصول اردو شفوز ذنات تغدي غدا نسفرو ذايني شفوت انت غادي هذا نسفرو سي الميم شيما هاتان هاد دي عاود دو كومبلي
ré demi-ton, sol demi-ton, plutôt do تعاودها باسكو بلي اونت صار قرا دو كومبلي ري demi-ton, do demi-ton, sol demi-ton, mi ومن بعد دايرين عندي التبديل غادي كوماسيك demi-ton من بعد طون كومبلي غادي خدمه دونك هادي فا كاين زعما تفهم ميت يعني سي سامبل هكايا نعاودها سويفي مدي دوزانيو de la fin, voilà. Donc, sincèrement, je suis pas très content de la façon يني ندير يسخلطا كويت الخيوط لكن يسقارنا كي يخلط لي فرند لومبارياج مي ان شاء الله كي يفوي الحال او نتصلح اني ثاط ما تخوصنا كاين زعما ما تبوزيم دي كيستيون كاين هاد ريبوندي افيك بليزير يا با بروبليم او نديني غير هي تحضر ثمنون اكون عين ربي ارتوفاس